فرما رہے ہیں جنہاں نے بروز قیامت نبی کریم سرکار دو عالم دی اطاعت نہیں کیتی ہے، میرے نبی دی فرما برداری نہیں کیتی ہے، خالق کائنات اعلان فرما رہے ہیں، توجہ کرے ہو، رب فرما رہے ہیں یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول۔ اللہ اعلان فرما رہے ہیں اس روز انہاں لوگاں دے چہرے جناب والا اگ دے اندر الٹ پلٹ کیتے جان گے، انہاں دے چہرے انہوں جناب الٹ پلٹ کیتا جائے گا۔ یا اللہ وجہ کی ہے؟ میرا اللہ فرما رہے آئے او خود کہن گے جناب، خود بولن گے، کہن گے یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول۔ او خود بولن گے جناب والا کاش اسا دنیا تے اللہ دی اطاعت کیتی ہویا، اللہ دے رسول دی اطاعت کیتی ہویا۔ نا دوستان محترم اگلی آیت بھی سماعت کر دے چلے جاؤ۔ میرا اللہ قرآن دے اندر اعلان فرما رہے آئے بروز قیامت جناب والا جنہاں نو جہنم دے اندر سٹ دیتا جائے گا، جنہاں نو جہنم دا ایندھن بنا دیتا جائے گا، میرا اللہ اعلان فرما رہے آئے یومئذ یود الذین کفروا وعصوا الرسول لو تسوى بهم الارض ولا يكتمون الله حديثا۔ اللہ اعلان فرما رہے ہیں اس دن او لوگ جنہاں نے جناب کفر کیتا ہے، رسول اللہ دی نافرمانی کیتی ہے، او لوگ کہنے گے کاش سانو مٹی کر دیتا جائے نا، سانو مٹی دے اندر ملا دیتا جائے، اساں نے رسول اللہ دی نافرمانی کیتی ہے، اللہ دی نافرمانی کیتی ہے۔ میرا اللہ اعلان فرما رہے ہیں اس روز او کوئی گل اپنے رب کو لو نہیں چھپا سکن گے، اور پتہ چل گیا جو کچھ تو رسول اللہ دی فرما برداری کر رہے ہیں، نبی پاک سرکار دو عالم دی نافرمانی کر رہے ہیں، اے بھی بروز قیامت سامنے آ جائے گا، کامیاب بھی سامنے آ جان گے، ناکام بھی سامنے آ جان گے۔ لیکن دعا فرماؤ نا اللہ تبارک و تعالی مینوں بھی تے تانوں بھی نبی پاک سرکار دو عالم دی اطاعت و فرما برداری کرن دی توفیق عطا فرمائے۔ صرف میں تے تو کملی والے دی فرما برداری نہیں کر رہے ہیں، اے آسمانہ دا چن بھی میرے نبی دی اطاعت کر رہے آئے، آسمانہ دا سورج بھی میرے نبی دی اطاعت کر رہے آئے، اے بدل بھی میرے نبی دی اطاعت کر رہے نے، جانور بھی میرے نبی دی اطاعت کر رہے نے۔ سنیو ذرا توجہ کرے ہو نا، میرے کریم آقا سرکار دو عالم اپنے ممبر تے جلوہ فرمانے، ذرا اچھا بولو سبحان اللہ، میرے نبی اپنے ممبر تے جلوہ فرمانے، جمعۃ المبارک والا دن نے نا نبی کریم سرکار دو عالم اپنے ممبر تے جلوہ فرمانے، خطبہ میرے نبی دے رہے ہیں، اور کتنا حسین منظر ہوئے گا، خطبہ دین والا اللہ دا نبی ہے، خطبہ سنا نالے میرے نبی دے غلام نے، خطبہ دین والا بھی بے مثل و بے مثال ہے، خطبہ سنن والے بھی بے مثل و بے مثال نے۔ میرے کریم آقا سرکار دو عالم خطبہ دے رہے، اتنی دیر وچ ایک صحابی کھڑا ہو گیا، عرض کردہ کملی والے ہلاک المالو، یا رسول اللہ ساڑا مال ہلاک ہو گیا، ہلاک المالو وجاء العیالو فادعوا اللہ لنا، یا رسول اللہ مال بھی ہلاک ہو گیا ہے، جانور بھی ہلاک ہو گئے نے، اللہ کو لو دعا کرو نا میرا سونا رب بارش عطا فرمائے۔ ایک کون کہہ رہے ہیں؟ صحابی۔ کس نو کہہ رہے ہیں؟ نبی کریم سرکار دو عالم۔ میں قصہ کہانی نہیں سنا رہا، ایک کتابہ دے اندر موجود ہے۔ صحابی کھڑا ہو گیا، عرض کر دینے یا رسول اللہ
مال بھی ہلاک ہو گیا, جانور بھی ہلاک ہو رہے نے. یا رسول اللہ دعا کرو نا اللہ بارش عطا فرمائے. اور میرے نبی نے اے نہیں فرمایا ہے, میرے نبی نے اے نہیں فرمایا تو قرآن نہیں پڑھیا. اللہ کہہ رہے ہیں میں تواڈی شارک تو بھی زیادہ نیڑے واں. اللہ کہہ رہے ہیں میں تواڈے اندر ہاں. اللہ خود اپنی لا ریب کتاب دے اندر اعلان فرما رہا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قریب. اللہ تے کہہ رہے ہیں میں تواڈی شان رگ تو بھی زیادہ نیڑے واں. لیکن توجہ کرے ہو نا, میرے کریم آقا سرکار دو عالم نے اپنے گورے گورے ید اللہ والے ہتھاں نو بلند کیتا ہے. صحابہ کرام فرماندے نے ادھر میرے نبی دعا پہ کر دے نے, اللہ نبی نے اپنے چہرے تے ہاتھ نہیں پھیرے نے, سونے رب نے بارش عطا فرما چھوڑی ہے. اللہ میرے نبی اپنے ممبر تو تلے نہیں آئے. صحابہ کرام فرماندے نے بارش ہو گئی ہے. نبی پاک سرکار دو عالم دی ریش مبارک تے جناب پانی دے قطرے نظر آ گئے. اللہ اکبر کبیرہ. اوے پتہ چل گیا اللہ اپنے نبی دی کسی گل نو بھی موڑدا نہیں ہے. صحابہ کرام فرماندے نے جناب پہلا دن بھی گزر گیا, ہفتہ بھی گزر گیا ہے, اتوار بھی گزر گیا, پیر والا دن بھی گزر گیا, منگلار بھی گزر گیا, بدھار بھی گزر گیا, جمعرات بھی گزر گئی ہے تے اگلا دن مڑ جمعے والا آ گیا ہے. میرے نبی اپنے ممبر تے جلوہ فرما ہوئے نے. او صحابی یا کوئی اور صحابی کھڑے ہوئے نے, عرض کر دینے یا رسول اللہ آج 7 دن ہو گئے لگاتار بارش ہو رہی ہے. کملی والے ساڑے مکان چون لگ پے, ساڑے مکانہ دے اندر پانی آ گیا ہے. دعا کرو نا اللہ بارش نو ختم کر دے وے. ہائے ہائے کدن دعا ہوئی جناب؟ پہلے جمعے دعا ہوئی, دوسرے جمعے تک جناب بارش ہو رہی ہے, دوسرے جمعے تک بارش ہو رہی ہے, پہلے دن بھی بارش, دوسرے دن بھی بارش, پورے 7 دن تک بارش ہو رہی ہے. او صحابی کھڑے ہوئے نے عرض کر دینے یا رسول اللہ دعا چک کرو نا اللہ بارش نو ختم کر دے وے نا. میرے نبی نے ہتھاں نو بلند کیتا ہے. ہائے ہائے میرے نبی نے ہتھاں نو بلند کیتا ہے, اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی ہے. فرمایا سونیا ربا مدینے دے آس پاس دے اندر بارش ہوئے نا, مدینے دے اندر بارش نہ ہوئے. صحابہ کرام فرماندے نے اساں نے خود اپنی آنکھاں نال ویکھے آئے میرے نبی بدلاں نو اشارہ پہ کر دینے, ادھر والے بدل ادھر چلے گئے تے ادھر والے بدل ادھر چلے گئے. آئے ہائے اس واسطے اسی کہندے آنا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. پڑھ لو ذرا تسی بھی. اور ساڈے نبی دی زبان ساڈے تے قرآن, ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. اے تے بدل دی میں گل کیتی ہے. ہائے ہائے اے تے میں بدل دی گل کیتی ہے, آسمان دی گل کیتی ہے. اے بدلاں نو انگلش وچ کی آکھنے جی؟ سکائی نہیں, سکائی تا اسمان آکھنے نہیں, نہیں بدل کی آکھنے کیا نہیں, ایک بندہ بولے بولو کلاؤڈ. ہاں وہ جڑا آنے نا لکھا آنا بالکل بالکل صحیح کہہ رہے. بولو ذرا سبحان اللہ. اے میں تاں پوچھیا بھئی انگلش تے ساریاں پئی آنی ہے, اے باقی زبانہ کون سکسی؟ عربی کساں کساں سی. بہرحال توجہ کرے ہو ذرا, محبت علی گل ہے. بولو ذرا سبحان. پتہ مامی ہے ہاں, لیکن چلو کوئی نہیں. میں خود سنٹینس سارے جاننا ہوں, پاسٹ پریزنٹ تے فیوچر. پاسٹ انڈیفینٹ ہیں, پاسٹ کنٹینیوس, پاسٹ پرفیکٹ تے پاسٹ پرفیکٹ کنٹینیو, پریزنٹ انڈیفینٹ
present continue, present continue perfect, ਇਹ ਚਾਰ ਹਰ ਵਰਬ ਨਹੀਂ ਆ, ਚਾਰ ਕਿਸਮਾਂ ਨਾ, ਇਹ ਸਾਰੇ ਅਸਾਂ ਪੜ੍ਹੇ ਨੇ। ਐਕਟਿਵ ਵਾਇਸ, ਪੈਸਿਵ ਵਾਇਸ, ਡਾਇਰੈਕਟ, ਇਨਡਾਇਰੈਕਟ, ਇਹ ਸਾਰੇ ਪੜ੍ਹ ਕੇ ਬੈਠੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰ ਰਹੇ हैं। ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ। ਹੈ ਜੀ, ਇਹ ਬਦਲ ਦੀ ਗੱਲ ਹੈ ਜਨਾਬ। ਆਸਮਾਨਾਂ ਦੇ ਕਲਾਉਡ ਨੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸਰਕਾਰੇ ਦੋ ਆਲਮ ਦੀ ਗੱਲ ਨੂੰ ਮੰਨਿਆ ਹੈ, ਤੇ ਹੁਣ ਵਾਰੀ ਆ ਗਈ ਹੈ ਦਰਖਤਾਂ ਦੀ। ਜਿਹੜੇ ਦਰਖਤ ਨੇ ਜਨਾਬ, ਤੇ ਦਰਖਤਾਂ ਨੂੰ ਇੰਗਲਿਸ਼ ਵਿੱਚ ਕੀ ਆਨੇ? ਤੁਸੀਂ ਆਏ ਹੋ ਜਾਗਤੋ, ਇਹ ਜਾਗੋ ਬੜੇ ਤੇਜ਼ ਹੋਣੇ ਨਾ, खुश ਹੋਵੇ ਨਾ, ਚਲੋ ਜ਼ਰਾ ਇਨਾਮ ਹੀ ਪਤਾ ਚੱਲ ਸੀ ਵੀ ਉਸਤਾਦਾ ਨਹੀਂ ਪਤਾ ਹੈ ਤੇ ਕਹਿ ਦਸਾ ਅਸਾਂ ਦੱਸਿਆ। ਖੈਰ ਬਹਰਹਾਲ ਜੀ, ਟਰੀ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਦਰਖਤ ਹੈ। ਇੱਕ ਅਰਾਬੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ, अर्ज करदे कमली वालिया, ये जेड़ा सामने दरख्त है ना, अगर ये चल के तुहाडे कोल आ जावे, मैं तुहाडा कलमा पढ़ के ते मुसलमान हो जावांगा। मेरे नबी ने फरमाया फिर मैं नहीं कहना है, तू जाके कह। मैं नहीं कहना, तू जाके कहना। ओए सजना, मेरी गल ते मेरी घर वाली ना मन्ने, तुहाडियां गल्लां ते तुहाडियां घर वालियां, ये हकीकत है। बोलो जरा, ये केवे हकीकत है। घर बार ने अंदर पग्गा ते घर अग्गा हैं। बाहर जनाब पगड़ी बन के ते बड़े जनाब फैशन ते बड़े कपड़े, ते वो नहीं पता ना भी घर कितनियां गल्लां सुन के आया। हालां कल कपड़े धो के देते ते तुसी सही बहने नहीं होना, तां ही कपड़े सिलवटा पै बैनियां। ख्याल नहीं करने हो, रोटी खान गए हो जनाब, तक इंज रोटी खाने, बाकी हमें इंज रोटी खा दी। ये सारियां गल्लां मुआशरे दियां मां पता। बहरहाल परेशान ना हो। मेरे नबी ने फरमाया, ये अकरम मौलवी साहब आज तुसी आए हो तो इतनी गल्लां हो रही हैं, कदे इतनी गुफ्तगू दरम्यान चे नहीं हो। खैर जी, मेरे नबी ने फरमाया मैं नहीं कहवांगा, तू जाके कहना जनाब दरख्त नो। ओ अराबी गया है, कहता है ओए दरख्ता, ट्री चल नहीं सकता है, दौड़ नहीं सकता है, अपनी जगह दरख्त जनाबे वाला तब्दील नहीं कर सकता। ये शुक्र करो नहीं कर सकते, ते नहीं ते जिस तरह असां ने दरख्तां नूं कटिया, ये जनाब किधरे उधर ही टुर जावाना, ये बेचारे जा नहीं सकते ना, ताई ते इन्हां नूं कट दिता जांदा है। मेरे नबी ने फरमाया जा तू कहना। ओ अराबी जदों दरख्त दे कोल गया है, ओए दरख्तां चलना, तेनू बीबी आमना दे लाल बुला रहे ने, मदीने वाले ते मक्के वाले नबी बुला रहे ने। उस अराबी कहंदा मैं अपनी अखां नाल तकिया है, दरख्त कदे दाएं होवे, कदे बाएं होवे, कदे अगे होवे, कदे पिछे होवे, अपनियां जड़ां नूं खेड़ के ते चल के मेरे नबी दी बारगाह दे अंदर आ गया। हाय हाय, ओए दरख्त तल के जदों मेरे नबी दी बारगाह दे अंदर आया, उस अराबी ने कहा जनाब इत्थों तक गल खत्म नहीं होवेगी, हुण इनू कहो ना ये वापस अपनी जगह ते चला जाए। मेरे नबी ने फरमाया दरख्त वापस अपनी जगह ते चला जा। ओ दरख्त अपनी वापस जगह ते, जिस जगह तो आया सी जनाब उत्थे जाके ही फिट हो गया है। मेरे नबी ने फरमाया सुना, कलमा पढ़ेगा या नहीं पढ़ेगा? अराबी ने कहा कमली वाले ढिल ना लाओ ना, मैनू अपना कलमा पढ़ा के ते मुसलमान कर दे। इत्थों तक गल खत्म नहीं हुई। उस अराबी ने कहा या रसूल अल्लाह मैनू इजाजत देवो ना, मैं तुहाडे हत्थां ते बोसे देना चाहना वा, तुहाडे पाँव मुबारक चुमना चाहना वा। मेरे नबी ने इजाजत दी है। उस सहाबी जड़ा बन गया है, मेरे नबी दे हत्थां ते भी प्यार कीता है, मेरे नबी दे पैरां ते भी प्यार कीता है। ओए पता चल गया अगर अरबी नबी दे हाथ चुमे, नबी कोई इनकार नहीं कीता है। असी रसूलुल्लाह दा नाम सुन के चुम के ते अपनियां अखां नाल पै लांदे आ। बोलो जरा सुबहान अल्लाह। ये तो तकरीर हो गई इत्थे खत्म। हुण जिहड़ी मुआश